جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مٹھے من بھاوݨے، ہاں دے سوجھلے، مصری دیاں ݙلیاں، شکر دیاں ٻوریاں اتے ڳڑ دیاں روڑیاں۔ میرے قابل احترام سرائیکیں دے ماݨ، سرائیکیں دی سنڄاݨ اتے سرائیکیں دی پہچان۔ تمام سڄݨیں کوں، دیس پردیس ٻیٹھے سبھے سڄݨیں کوں ناچیز ملک آصف لانگ دا تھیوے سلام قبول۔ سوہݨے سڄݨو، اساں اڄ موجود اپݨے علاقے وستی حویلی لانگ دے وچ، جتھاں جو سڄݨیں دی خدمت واسطے، سڄݨیں دی نوکری واسطے جلال پور پیر والے دی دھرتی دے عظیم شاعر سئیں شمس الدین شمسو سئیں ساݙے نال موجود، اور ہمیشہ میں تہاکوں ݙوہڑا سݨویندا رہ وینداں کہ میں بھولا بھولا نہ ہامی، میکوں بھولا بھولا تئیں کیتے۔ اور ایں ݙوہڑے دے لکھاری، ایں ݙوہڑے دے شاعر سئیں شمس الدین شمسو صاحب میرے نال موجود ٻیٹھن۔ اساں انہیں دے بے حد مشکور، بے حد تھورائت، کیونکہ سڄݨیں دی کافی محبت، سڄݨیں دی کافی فرمائش دے اتے کہ لالا ہر ویلے شمسو کوں ورتائی رکھدو انہیں دے ݙوہڑے، لیکن ساکوں ملاقات کرویسو۔ اور کجھ عرصہ پہلے، سال پہلے، تہاݙی خدمت دے وچ سئیں شمس الدین شمسو صاحب لائیو سرائیکیں دی بیٹھک پروگرام دے وچ آپ ساݙے نال ٻہہ کے پروگرام کیتا نے۔ انہیں دے بے حد مشکور۔ اور سئیں محترم جناب رحیم یار خان ضلع دی دھرتی دے عظیم شاعر سئیں عبدالقادر بے وس سئیں، آپ وی ساݙے نال موجود ہن۔ اساں انہیں کوں وی دل دی اتھاہ گہرائیں نال welcome آہدے ہیں۔ ست بسم اللہ، نو لکھ بسم اللہ۔ اور ساݙے اڄ دے مہمان شاعر سئیں عبدالقادر بے وس اتے میزبان شاعر، میزبان ایں ڳالھوں اکھیندا پیاں کیونکہ انہیں دا اپݨا چینل اور انہیں دا اپݨا علاقہ، سئیں شمس الدین شمسو صاحب، تمام سڄݨیں دا تھورائت۔ تساں یوٹیوب چینل ملک آصف لانگ سرائیکی کلچر اتے آپ تک ٹی وی وسیب دی آواز کوں ضرور سبسکرائب کریسو تے نال ٹلی کوں ٹݨکا وی ݙے کھڑیسو۔ اللہ تہاکوں سلامت رکھے سئیں۔ کافی سڄݨیں دیاں فرمائشاں، کافی بھراویں دیاں فرمائشاں۔ ساݙے ایں سٹوڈیو دے وچ موجود سئیں ملک محمد شریف کھوکھر صاحب، آپ دے تھورائت، سئیں نذیر بھٹی صاحب، آپ دے وی تھورائت، اور ساݙے چیف آرگنائزر سئیں ساݙے محترم قابل احترام سئیں ملک ثقلین احمد لانگ صاحب، جنہیں دے تعاون دے نال، جنہیں دی کوشش دے نال، جنہیں دی کاوش دے نال آپ تک اے سارا پروگرام پڄدا پئے۔ آپ تک ٹی وی وسیب دی آواز اور ملک آصف لانگ سرائیکی کلچر دے۔ ویلا نسے کھنیندے، آؤ ملوینے ہیں تہاکوں اڄ دے میزبان شاعر سئیں شمس الدین شمسو صاحب کول، انہیں نال حال حویلا کریندے ہیں، انہیں دے ݙکھڑے تہاکوں سݨویندوں، کیڑھے شوق دے اتے، کیڑھی وجہ توں آپ شاعری دے وچ آئے اور کتنی عرصہ شاعری کوں تھی ڳئے، آپ دا کتنا کتاباں ہن۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شمسو صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ الحمدللہ، سوہݨا، تساں سݨاؤ، ٹھیک؟ پہلے تاں آپ کوں اپݨے سٹوڈیو دے وچ دل دی اتھاہ گہرائیں نال welcome آہدے ہیں اور ساݙے مہمان شاعر سئیں عبدالقادر بے وس سئیں، آپ دی خدمت دے نال، آپ دے تعاون دے نال او وی ساݙے کول لنگھ ہن۔ اللہ سلامت۔ آپ دے وی تھورائت اور سئیں عبدالقادر بے وس دے وی تھورائت۔ اچھا شمسو صاحب، کتنی عرصہ تھی ڳئے شاعری نال وابستہ ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ تقریباً 20-25 سال تھی ڳئے۔ 20-25 سال۔ آپ دے استاد محترم؟ محمد شفیع شاکر شجاع آبادی۔ زندہ باد۔ شاکر شجاع آبادی سئیں ہک سرائیکی پٹی بلکہ پورے پاکستان دی نامور شخصیت سئیں شاکر شجاع آبادی، آپ سرائیکی دی بڑی خدمت کیتی نے۔ کتنی عرصہ تھی ڳیا سئیں، کتنی عرصہ لڳ ڳیا ایویں ذہن کوں فریش تھیندے، ݙوہڑے لکھیندے؟ اونویں تاں سئیں شعر ہوندے پہلے کنوں، اوندے اندر شاعری ہوندی ہے۔ او ایں ہوندی ہے، میرے خیال ہے کافی شاعریں کول تاں اساں کریندے ہوں کہ کݙہیں اکھ لڑدی ہے، کہیں نال پیار تھیندے، کئی دھوکا ݙیندے، ول ہاں چریندے تے ولا شاعری والے پاسے آندو۔ آپ نال وی او کوئی کم تھئے یا ڈائریکٹ کیویں؟ نہیں، نہیں، میرے نال اے کم۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ تے بس اے شوق آ، شاعر تاں ہاسے، ساکوں پتہ کائنا بھئی اساں شاعر ہیسے پئے۔ واہ واہ۔ اچھا، سڄݨیں کوں کیا سݨواوݨا چاہسو؟ کوئی آپ ہجر سݨویسو، کوئی عنوان سݨویسو؟ کیونکہ ساݙے میزبان شاعر سئیں، مہمان شاعر عبدالقادر بے وس سئیں وی ٻیٹھن۔ اور آپ سڄݨیں دی خدمت وچ کیا پیش کریسو؟ اساں سئیں عبدالقادر بے وس صاحب کوں سݨسوں۔ واہ۔ ساݙا اپݨا پروگرام ہے پیا۔ واہ جی واہ۔ بس کوئی تھوڑا بہت ہک ادھ ایویں دوستیں دی دل خوش کرݨ کیتے سݨویسوں۔ ارشاد، ارشاد، کیا بات ہے۔ تساں پہلے انہیں کوں سݨسوں۔ نہیں، میرا ارادہ ایویں ہے کہ آپ سݨ گھنسوں تہاکوں، کیونکہ ولا تہاݙے نال ہی مہمان شاعر ہن، انہیں کوں سݨسوں۔ کوئی کبوتر والا عنوان اور ضرور محبتاں ہوسن تہاݙیاں سئیں۔ جی۔ کجھ شور سݨائی نی ݙیندا۔ واہ واہ۔ کجھ شور سݨائی نی ݙیندا، حالی یار حالات دی بھیڑ اچ ہیں۔ واہ واہ۔ کجھ شور سݨائی نی ݙیندا، حالی یار حالات دی بھیڑ اچ ہیں۔ واہ۔ نی دید پوندی نہ راہ لبھدے، ایں کرب دے ڈھیر کوہیڑ اچ ہیں۔ کیا بات ہے۔ ساݙا ساہ ساہ سانول اوکھا ہے، کہیں ایجھیں سخت جھپیڑ اچ ہیں۔ پڄ پار کنارے سݙ ݙیسوں، حالی شمسو ہنجھ دی سیڑھ اچ۔ ہائے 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 ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے، کمال سئیں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کݙاں واہسن ول دریا۔ ہوئے۔ کݙاں واہسن ول دریا، سنڄے لڳدن تھل دریا۔ واہ واہ۔ میݙیاں شمسو۔ کݙاں واہسن ول دریا۔ واہ واہ۔ کݙاں واہسن ول دریا، سنڄے تھی ڳن تھل دریا۔ ہیں ارمان توں میݙیاں شمسو، اکھیں روندین چھل دریا۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، بہت خوب۔ ہیں ارمان توں میݙیاں شمسو، اکھیں روندین چھل دریا۔ واہ جی واہ۔ رزق حلال ایں دور دے وچ میݙا یار کماوݨ مشکل ہے۔ اوہو، واہ جی واہ۔ رزق حلال ایں دور دے وچ میݙا یار کماوݨ مشکل ہے۔ ہر گھر دے وچ دھی کہیں دی ہے، اوندا بار لہاوݨ مشکل ہے۔ کمال، کمال۔ ہر بندہ زہر دا بھریا ہے، کہیں نال الاوݨ مشکل ہے۔ جتھ اݨ پڑھ عالم ڈھیر ہوون، ایمان بچاوݨ مشکل ہے۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات۔ جتھ اݨ پڑھ عالم ڈھیر ہوون، ایمان بچاوݨ مشکل ہے۔ ہر بندہ خوف دی زد وچ ہے، اتھاں کہیں کوں سکھ دا ساہ کائنی۔ واہ۔ کمزات دا شمسو ہر کوئی ہے، اتھاں کہیں اشراف دی جاہ کائنی۔ ہائے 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 ہائے۔ کیا کہنے، کیا کہنے، کمال۔ کمزات دا شمسو ہر کوئی ہے، اتھاں کہیں اشراف دی جاہ کائنی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کمال۔ شمسو صاحب، بہت کمال۔ ہک ݙوہڑا تہاݙا جیڑھا ایں ٹائم ملک بشیر بھوپا صاحب اور اکثر گلوکار ڳاندن، میں بھولا بھولا نہ ہامی۔ اے ݙوہڑا وی سݨویسو تے ہک پردیسی سڄݨ واسطے عنوان جیڑھا کبوتر والا ہے، اے ݙو نکڑیاں فرمائشاں۔ او کبوتر والا تہاکوں سݨوا ݙینا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اے میکوں یاد کونی کھڑا۔ ارشاد سئیں، کبوتر والا ارشاد، کیا بات ہے۔ کہ میݙا تہاکوں سوال محبت۔ واہ، میݙا تہاکوں سوال محبت۔ میݙا تہاکوں سوال محبت، کیا اے تہاݙا خیال محبت؟ کیا بات ہے۔ شمسو دی سݨ تے سارے اے ݙسو، حرام ہے محبت، حلال ہے محبت؟ ہائے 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 ہائے، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ شمسو دی سݨ تے سارے اے ݙسو، حرام ہے محبت، حلال ہے محبت؟ کیا بات ہے۔ تیکوں ساتھ توں سوہݨا نکھڑے ہوئیں۔ اوئے ہوئے۔ تیکوں ساتھ توں سوہݨا نکھڑے ہوئیں، تھئے سال کبوتر گھر ولا۔ اوئے ہوئے، کیا بات ہے۔ تیکوں ساتھ توں سوہݨا نکھڑے ہوئیں، تھئے سال کبوتر گھر ولا۔ واہ۔ تیݙی گھوک کبوتری آہدی ہے، ہر حال کبوتر گھر ولا۔ واہ، واہ۔ کہیں رنج آ ڳئی ایہو ݙس میکوں، ہاں۔ میں نال کبوتر گھر ولا۔ تیݙے چیں چیں کر تے چیکدے ہن ݙو ٻال کبوتر گھر ولا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ تیکوں ساتھ توں سوہݨا نکھڑے ہوئیں، ہاں۔ تھئے سال کبوتر گھر ولا۔ کیا بات۔ تیݙی گھوک کبوتری آہدی ہے، ہر حال کبوتر گھر ولا۔ واہ واہ۔ کہیں رنج آ ڳئی ایہو ݙس میکوں، میں نال کبوتر گھر ولا۔ واہ۔ تیݙے چیں چیں کر تے چیکدے ہن ݙو ٻال کبوتر گھر ولا۔ کیا بات ہے۔ تیݙیاں بھیݨیں ویݨ کریندیاں ہن۔ واہ۔ تیݙیاں بھیݨیں ویݨ کریندیاں ہن، لڄپال کبوتر گھر ولا۔ واہ۔ تیݙے ویر ظہیر ہن ݙیکھݨ کوں، بھئیوال کبوتر گھر ولا۔ واہ واہ۔ تیݙے ویر ظہیر ہن ݙیکھݨ کوں۔ واہ۔ بھائیوال کبوتر گھر والا، ہاویں بخت اقبال توں بابے دا، اقبال کبوتر گھر والا۔ کیا بات۔ ہاویں بخت اقبال توں بابے دا، اقبال کبوتر گھر والا، ماء مردی مونجھ توں مر ویشا، ہݨ لال کبوتر گھر والا۔ واہ جی واہ، واہ جی۔ ماء مردی مونجھ توں مر ویشا، واہ۔ ہݨ لال کبوتر گھر والا، ہوں ݙینہہ دا گھر وچ خوشیں دا، ہے کال کبوتر گھر والا۔ واہ جی واہ، کیا بات ہے شمشیر صاحب۔ ہوں ݙینہہ دا گھر وچ خوشیں دا، ہے کال کبوتر گھر والا، ریہا ایہو حال جے ساوݨ دا۔ ہاں۔ ریہا ایہو حال جے ساوݨ دا، واہ۔ ایں گھر دیاں کندھیاں ڈھہہ ویسن۔ تیں بعد نی شمسو سکݨا ایں پݨیال کبوتر گھر والا۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات۔ تیں بعد نی شمسو واہ۔ سکݨا ایں پݨیال کبوتر گھر والا۔ ہک ٻیا قطعہ سماعت فرمیسو۔ واہ جی واہ۔ جو خواب ݙکھائے ہن، نواں قطعہ ہے۔ واہ واہ۔ خواب ݙکھائے ہن، خوب ݙکھائے ہن۔ واہ واہ۔ خواب ݙکھائے ہن، خوب ݙکھائے ہن۔ خواب ݙکھائے ہن، خوب ݙکھائے ہن۔ کیا بات ہے۔ جام بھریے مشروب ݙکھائے ہن۔ واہ۔ خواب ݙکھائے ہن، خوب ݙکھائے ہن، جام بھریے مشروب ݙکھائے ہن۔ شمسو ݙساں ہاں ݙل پوسی، جیڑھے ہتھ محبوب ݙکھائے۔ ہائے، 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 واہ شمسو، واہ۔ واہ، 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 واہ۔ شمسو ݙساں ہاں ݙل پوسی۔ ہاں ݙل پوسی، جیڑھے ہتھ محبوب ݙکھائے ہن۔ ہائے، ہائے۔ واہ جی واہ۔ تیکوں بھل تے وی نسے بھل سڳدے۔ ہاں۔ تیکوں بھل تے وی نسے بھل سڳدے۔ بھانویں شوق شراب دے شول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ واہ، واہ جی واہ۔ تیکوں بھل تے وی نسے بھل سڳدے۔ کیا بات۔ بھانویں شوق شراب دے شول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ واہ۔ جیڑھیاں قسماں چا اعتبار ݙتئی، ہوں کیتے پیار دے قول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ واہ۔ جیڑھے ذکر اچ ہیں، تیݙے فکر اچ ہیں، بھانویں شاعری دے کہیں ٻول اچ ہیں، تیݙی ڳول اچ ہیں۔ واہ۔ ݙینہہ رات دی شمسو سدھ کائنی، ہکے خفت اچ ہیں، ہیں ہول اچ ہیں، واہ، واہ جی، تیݙی ڳول اچ ہیں۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے شمسو صاحب۔ محبت، محبت، اے کیا ہے محبت؟ واہ۔ محبت، محبت، اے کیا ہے محبت؟ کہیں نال کر تے ݙکھا ہے محبت۔ واہ۔ محبت، محبت، اے کیا ہے محبت؟ کہیں نال کر تے ݙکھا ہے محبت۔ ایندا نتیجہ ایہو شمسو چاتے جو دل والیں کیتے سزا ہے محبت۔ سزا ہے محبت۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ایندا نتیجہ ایہو شمسو چاتے جو دل والیں کیتے سزا ہے محبت۔ کیا بات ہے، بہت اعلیٰ۔ ہک ݙوہڑا سائیں یاد کریسو۔ واہ۔ کہ وٹھے مونجھ دا ساوݨ اکھیاں توں۔ وٹھے مونجھ دا ساوݨ اکھیں توں۔ وٹھے مونجھ دا ساوݨ اکھیاں توں، ایویں کݨدیں کݨدیں ݙینہہ تھی ڳئے۔ ہاں، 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 واہ، واہ۔ وٹھے مونجھ دا ساوݨ اکھیاں توں، ایویں کݨدیں کݨدیں ݙینہہ تھی ڳئے۔ واہ۔ ایݙوں گھر کولوں اوݙوں ݙیڈھی تائیں پندھ مݨدیں مݨدیں ݙینہہ تھی ڳئے۔ واہ جی واہ۔ وٹھے مونجھ دا ساوݨ اکھیاں توں، ایویں کݨدیں کݨدیں ݙینہہ تھی ڳئے۔ واہ۔ ایݙوں گھر کولوں اوݙوں ݙیڈھی تائیں پندھ مݨدیں مݨدیں ݙینہہ تھی ڳئے۔ او نی آیا متاں نندر آوے۔ ہاں۔ او نی آیا متاں نندر آوے۔ ساہ جݨدیں جݨدیں ݙینہہ تھی ڳئے۔ اکھیں لا لا شمسو تاریں کوں بس ڳݨدیں ڳݨدیں ݙینہہ تھی ڳئے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ہک قطعہ واہ جی واہ، ارشاد۔ نواں سماعت فرمیسو۔ کیا بات ہے۔ کہ بھاڳ سݨاواں، بھوڳ سݨاواں۔ واہ، کیا انتخاب! بھاڳ سݨاواں، بھوڳ سݨاواں۔ بھاڳ سݨاواں، بھوڳ سݨاواں، کیڑھے رنگ دے روڳ سݨاواں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بھاڳ سݨاواں، بھوڳ سݨاواں، کیڑھے رنگ دے روڳ سݨاواں۔ واہ۔ پرنیوم شمسو رنڈڑ تھیوم، شادی ݙساں سوڳ۔ ہائے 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 ہائے، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ پرنیوم شمسو۔ پرنیوم شمسو رنڈڑ تھیوم، شادی ݙساں سوڳ سݨاواں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک ݙوہڑا جو سجھ نال روزانہ کوٹھے تے، سجھ نال روزانہ کوٹھے تے، آ کاں ٻاندھے پتے کیا چاندھے۔ اوہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ سجھ نال روزانہ کوٹھے تے، ہاں۔ آ کاں ٻاندھے پتے کیا چاندھے، کٹ چوری روز سٹیندی ہاں، نہ اے کھاندے پتے کیا چاندھے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ پتے خیر دی خبر سݨیندا ہے، ہاں۔ کوئی ݙکھ ڳاندے پتے کیا چاندھے۔ واہ۔ میݙا شمسو روز دا ہیں ڳالھوں ٻہوں ہاں لاندھے پتے کیا چاندھے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے شمسو صاحب۔ چھیکڑی قطعہ۔ واہ جی واہ، ارشاد۔ کہ ݙیوے سانول جیویں رولے۔ آہا۔ ݙیوے سانول جیویں رولے۔ جیویں رولے، تتے ٹھڈھے ساساں جھولے۔ واہ۔ ایہا شمسو منت لاوے، جݙاں ٻولے کھل تے ٻولے۔ واہ جی واہ۔ ایہا شمسو منت لاوے، جݙاں ٻولے کھل تے ٻولے۔ شمسو صاحب، کمال محبتاں سئیں، آپ ساکوں قیمتی ٹائم ݙتے نے۔ سݨاؤ چا سئیں۔ جی۔ نچݨ والا ݙوہڑا وی سݨاؤ چا۔ فرمائش سئیں عبدالقادر بے وس دی کہ نچݨ والا ہک ݙوہڑا آہدو او وی، اور میں نکمے اتے نکھتو دی ہک فرمائش ہے کہ چھولے دے جیڑھے ݙوہڑے بݨائے وے، کیونکہ آپ دا جیڑھی اثاثہ ہے او ہن چھولے۔ جی ہاں۔ ٹھیک ہے نا، جتھوں ٻالیں دی روزی کریندو، جتھوں ٻالیں دی رزق ڳولیندو۔ اور سڄݨیں کوں ݙسیندا ڄلاں سئیں شمس الدین شمسو صاحب ساݙے علاقے دے، ساݙی دھرتی شہر جلال پور پیر والے دے عظیم جیہے شاعر اور غربت دا شکار دی وجہ توں آپ جیڑھا نا، آپ دا میں اتنے آکھݨا چاہساں کہ آپ دے جیڑھے ݙوہڑے ہن، آپ دے جیڑھے مواد ہن، لوکاں نے تخلص اپݨا ݙے کے اپݨا کتاباں چھپا گھدے ہن اور آپ دی غربت دا فائدہ چا ڳن۔ بہرحال اللہ تعالیٰ انہیں تمام سڄݨیں دے زندگی دراز کرے جنہیں آپ دے شاعری دے نال ناں کمتن۔ اور ماشاءاللہ آپ اپݨا ہک چھولیں دے حوالے نال، کیونکہ چھولے سیل کریندن اور ٻال ٻلوڑیاں تے ڳڑ دیاں روڑیاں کوں خوش کر کے اپݨے ٻال ٻلوڑیاں تے ڳڑ دیاں روڑیاں دی روزی کٹھی کریندن۔ سئیں شمسو صاحب، آپ کول مؤدبانہ گزارش کہ چھولے دے حوالے نال اور سئیں بے وس دی فرمائش وی ویندے واری پوری ضرور کریسو۔ بہت مہربانی۔ انشاءاللہ سئیں، انشاءاللہ۔ واہ واہ۔ کہ توں حکم تاں کر، روح نچ پوسی۔ آہا۔ توں حکم تاں کر، روح نچ پوسی، جیویں نچݨ دا ہوندے ڈھنگ نچسی۔ واہ واہ۔ توں حکم تاں کر، روح نچ پوسی۔ روح نچ پوسی، جیویں نچݨ دا ہوندے ڈھنگ نچسی۔ واہ۔ ہر تان تے تن دا رقص ہوسی، ٻانہہ ٻانہہ نچسی، ونگ ونگ نچسی۔ واہ، واہ جی واہ۔ جیڑھے رنگ آکھیں ہوں رنگ نچسی۔ بے رنگ آکھیں بے رنگ نچسی۔ کیا بات ہے۔ بھاویں شمسو آکھ انگاریں تے لوں لوں نچسی، انگ انگ نچسی۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ ہک شمسو صاحب کمال۔ ٻیا ݙوہڑا ہے سائیں۔ واہ جی واہ۔ بے وس صاحب دی نظر۔ واہ۔ کہ تھے سائیں دا حکم جو نچ ݙکھلا۔ آہا۔ تھے سائیں دا حکم جو نچ ݙکھلا۔ کیا بات۔ میں من تے سائیں دی ڳالھ نچی۔ ہوئے ہوئے۔ تھے سائیں دا حکم جو نچ ݙکھلا۔ میں من تے سائیں دی ڳالھ نچی۔ واہ۔ میں پیریں پائل پا نچی، میں سر دے کھول تے وال نچی۔ واہ جی واہ۔ ہر پاسے دھدھڑ دھدھڑ ہئی، ایں کر تے قائم مثال نچی۔ واہ۔ اوندی ذات کوں راضی کرݨ کیتے میں شمسو روح دے نال نچی۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی۔ کیتے شمسو کا ہم تے استاد صاحب۔ ہاں۔ کہ جیکوں کھیݙ بݨا تئیں تروڑ سٹے اتھ میݙے ٻال ہن آلھݨے وچ۔ ہائے، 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 ہائے۔ جیکوں کھیݙ بݨا تئیں تروڑ سٹے، اتھ میݙے ٻال ہن آلھݨے وچ۔ واہ۔ کوئی بھوم نہ ہا شودے بھولیں کوں، اڄاں حال بے حال ہن آلھݨے وچ۔ کیا بات ہے۔ جݙاں ڳول تے چوڳاں ول ولیوم، میݙے ٻال پمال ہن آلھݨے وچ۔ تیݙے کیتے شمسو کاں ہن پئے، میݙے کیتے لال ہن آلھݨے وچ۔ واہ شمسو، واہ۔ تیݙے کیتے شمسو کاں ہن پئے، میݙے کیتے لال ہن آلھݨے وچ۔ واہ۔ ایں جڳ دے جیوݨ جنجال کھاندن۔ قطعہ۔ ایں جڳ دے جیوݨ جنجال کھاندن۔ ایں جڳ دے جیوݨ جنجال کھاندن۔ واہ۔ تے غم غریبی دے نال کھاندن۔ ہاں۔ جے ٻاہر ونڄوں تاں لوک کھاندے، جے گھر اویجے تاں ٻال کھاندن۔ واہ جی واہ، واہ جی واہ۔ غربت اور جیڑھا اے دور چلدا پئے مہنگائی دا، ایندے حوالے دے نال قطعہ مکرر۔ ایں جڳ دے جیوݨ جنجال کھاندن۔ ہائے ہائے۔ ایں جڳ دے جیوݨ جنجال کھاندن۔ واہ۔ تے غم غریبی دے نال کھاندن۔ جے ٻاہر ونڄوں تاں لوک کھاندے، جے گھر اویجے تاں ٻال کھاندن۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ہک غربت دے حوالے نال یاد آ ڳئے۔ ہاں، ہاں، آوݨ ݙیو سئیں، کیا بات۔ ہک سر تے بار ہے غربت دا، ݙوجھا جڳ دے مار رواج ݙتے۔ واہ۔ ہک سر تے بار ہے غربت دا، واہ۔ ݙوجھا جڳ دے مار رواج ݙتے۔ اساں بچݨ دے حیلے ٻہوں کیتے، کر حال اونویں محتاج ݙتے۔ واہ۔ ہک سر تے بار ہے غربت دا، واہ جی واہ۔ ݙوجھا جڳ دے مار رواج ݙتے۔ اساں بچݨ دے حیلے ٻہوں کیتے، کر حال اونویں محتاج ݙتے۔ واہ۔ منگے سو کہیں توں اساں ݙکھ کیتے۔ کیا بات ہے۔ منگے سو کہیں توں اساں ݙکھ کیتے۔ اساں ݙکھ کیتے۔ اوں سو دا 70 وہاج ݙتے۔ واہ۔ ایں سر توں شمسو بار لہائے، دھی ویچ تے دھی کوں ݙاج ݙتے۔ ہوئے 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 ہوئے، دھی ویچ کے دھی کوں ݙاج ݙتے۔ ایں سر توں شمسو بار لہائے، دھی ویچ تے دھی کوں ݙاج ݙتے۔ ہائے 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 ہائے، کیا۔ ساکوں غربت جو مجبور کیتے۔ ہاں۔ ساکوں غربت جو مجبور کیتے، تاہوں چولے ویچن ٻال پالین۔ ساکوں غربت جو مجبور کیتے، تاہوں چولے ویچن ٻال پالین۔ ساکوں غربت جو مجبور کیتے، تاہوں چولے ویچن ٻال پالین۔ واہ۔ جیڑھی جا ہئی جا وی ٻہݨ جوڳی، اوہے کھولے ویچن ٻال پالین۔ واہ جی واہ۔ کݙی لکڑیں چݨ چݨ ویچاں ہن، واہ۔ کݙی کولے ویچن ٻال پالین۔ اساں شمسو وانگ فقیریں دے بس چھولے ویچن ٻال پالین۔ ہائے ہائے ہائے، واہ۔ اساں شمسو وانگ فقیریں دے بس چھولے ویچن ٻال پالین۔ واہ۔ ہک ٻی شے توں سݨوا چھوڑوں۔ ارشاد سئیں، ارشاد۔ کہ تیݙے جوڑے جرسیاں جرمن دیاں۔ آہا، سرداری نظام۔ تیݙے جوڑے جرسیاں جرمن دیاں، ساکوں چیرے چولے نی لبھدے۔ ہائے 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 ہائے، واہ جی واہ، واہ جی واہ۔ تیݙے جوڑے جرسیاں جرمن دیاں، ساکوں چیرے چولے نی لبھدے۔ کیا خوب۔ تیݙیاں کوٹھیاں ہن کئی میلیں وچ، ساݙے ٻہݨ کوں کھولے نی لبھدے۔ واہ۔ تیݙے ہیٹھ وچھاݨے مخمل دے۔ آہا۔ تیݙے ہیٹھ وچھاݨے مخمل دے، ساکوں یار گندولے نی لبھدے۔ کیا خوب۔ توں کھاویں مٹن کڑھائیاں نت، ساکوں چھڑے چھولے چھولے نئیں لبھدے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ توں کھاویں مٹن کڑھائیاں نت، ساکوں چھڑے چھولے نی لبھدے۔ ذرا ڳاٹا بھن تے ݙیکھ سہی۔ ہاں۔ ذرا ڳاٹا بھن تے ݙیکھ سہی، کتی رلدے پن انسان تلے۔ آہا۔ اساں شمسو پوہ دے پالے وچ کھڑے سمدے ہیں اسمان تلے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اساں شمسو پوہ دے پالے وچ کھڑے سمدے ہیں اسمان تلے۔ جی سر۔ ٻاہر دا علاج دا جیڑھا ہک ݙوہڑا تساں کیتا، وݙے سردار دے واسطے ݙوہڑا۔ ایہا غربت ہے جو دنیا تے۔ واہ۔ ایہا غربت ہے جو دنیا تے ساݙی یار منیندی ڳالھ نہیں۔ کلہے بر وچ جھوپڑیاں لا ٻاہندوں، ساݙا بݨدا کوئی بھائیوال نہیں۔ واہ جی واہ۔ ہن پاڑے بوچھݨ دھیاں دے۔ اوئے ہوئے۔ ہن پاڑے بوچھݨ دھیاں دے، کہیں سال کڄیندے وال نہیں۔ ہر عید گزردے ہیں رنگ وچ، گھر ݙو پارھیں دی دال نہیں۔ واہ۔ جے جنج دے داݨے کٹھے تھن، اتوں خان دی چٹی آ ڳئی اے۔ اونکوں امن دے تاج پوائے ڳئے، سب غربت شمسو کھا ڳئی اے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ جے دھاڑ سݨاؤں کہیں راجے کوں، جے دھاڑ سݨاؤں کہیں راجے کوں، ساݙی دھاڑ تے ݙیندا کاؤ کائنی۔ اوندی ہک درخواست دا 500 ہے، ساݙے کھیسے وچ 100 کائنی۔ واہ جی واہ۔ جے دھاڑ سݨاؤں کہیں راجے کوں، ساݙی دھاڑ تے ݙیندا کاؤ کائنی۔ اوندی ہک درخواست دا 500 ہے، ساݙے کھیسے وچ 100 کائنی۔ واہ۔ اوندے گھر جاپان دے گدے ہن، ساݙیاں لیراں سوڑ دا چھاؤ کائنی۔ اوندے کھاوݨ کیتے یاقوتیاں، ساݙے کھاوݨ کیتے جاؤ کائنی۔ ایݙوں ٻال دی جتی گھندے ہوئیں، اوݙوں گندی یار وکا ڳئی اے۔ اونکوں امن دے تاج پوائے ڳئے، سب غربت شمسو کھا ڳئی اے۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ملک ثقلین صاحب دی فرمائش۔ واہ۔ او میکوں یاد آ ڳئے جو تیکوں نزلہ تھیوے۔ واہ جی واہ۔ تیکوں نزلہ تھیوے، نیندر آندی نہیں وی۔ تیکوں نزلہ تھیوے، نیندر آندی نہیں وی، تیݙے لندن دے ونڄ تے دوا تھیندے ہن۔ تیݙے سر تے تاں سرجن اسارے ویندن، تیݙے چیک اپ توں چیک اپ ولا تھیندے ہن۔ تیکوں پیسے دی جیکر ضرورت پوے، بینک تائیں توں تاں سارے فدا تھیندے ہن۔ ساݙے داروں کیتے ہک سال وچ اللہ ڄاݨے جو کتنے رضا تھیندے ہن۔ تیݙے کتے وی مکھݨ بچا سمدے ہن۔ ساݙے ٻالیں کوں رکھی غذا نہ ملے، تیکوں کجھ نہ ہووے تاں وی ڈرپاں لڳن، ساݙے بیماریں کوں اصلوں دوا نہ ملے۔ واہ جی واہ۔ تیکوں کجھ نہ ہووے تاں وی ڈرپاں لڳن، ساݙے بیماریں کوں اصلوں دوا نہ ملے۔ ٻہوں مہربانی، شکریہ سڄݨو۔ امید کریساں ساݙے اڄ دے پروگرام بھراویں کوں پسند آندا پیا ہوسی۔ اپݨے میزبان کوں اتھاں ݙیسو نکڑا جیہاں بریک۔